روزها بود انتظار، سال، ماه، روز، اینان ده ساعت رسیده. درکی ما باشم بیخی رقم شو ره واز کده، روز ره رقم بیگاه کده، او فقط ده خدای آمد. واقعا می‌گفتم ای زندگی رقم دوباره نیلغه جور شده. ده ریزه ریزه چیزا دل شی خوش میشه، ده ریزه ریزه چیزا دل شی دیق میشه. روز خستن امروز شی. خیلی زود بیرون با خاطر کجا مری؟ خانه خاله خو مری؟ آره، یال مری قرآن کدا موبری. بخیر. آقای مزن ده زودی ها انشالله که میجی یک جای وش کنی بخین ما. نور فاو هم استه مری. نور، فاو، عدنان، عنایا، موری آلی. عنایا گفتم بچیم. خانه لاله مم ده اول دفعه. حامد قرآن گرفته کد آوره. بری دیگه. انشالله که ده زودی آقیم بایا. ما اینجا درو باینجان سرخ کنم، ټماټر بلده تخم، بلده لوبیا تخم، بلده سوبا. اینا نیره گرفته، باز مرو سودا زر گرفته، بلده صبحانه این خانه آقی خورم، باز از بعد تنقه شی مودیم که چیز کار. ایره ایلان کسته ما میگرم منی زی خالی نم. باز ایر گرفته مورم خانه لاله خزرا سودا مودا گرفته، باز بلده صبحانه شیرمیر، تخم مخم، نان مان گرفته، لاله گفتم ما میرم ویشی. دیگه باز اینا نیر مبرم خانه لاله خزرا دیگه. وی، اینجا ششتم، باز کمک پیش بیشم. سلام دوستای خوب و نازنین، امیدم که جور باشین، ده هر جای که استین یک زندگی خوش و آرام را داشته باشین، قنجقه فامیل، قنجقه عزیزای خو. دیگه باز ده امروز نه ویدیو شما را خوش آمدید میگیم. همیشه میگیم ده خوشی، ده خاطر جمعی بیننده ویدیوهای از ما باشین، قنجقه فامیلای عزیز خو. دیگه یالم امی چند کلیپ را موش کدین که ما قرآن گرفتم رفتم ده خانه آقای جان خو که امروز کسته یک چند دیر پیش بودک دیگه او کلی ر گرفت، لیکن ما که رفتی خانه شی کلی ر گرفتی، دروازه شی ره واز کدی، ما تمام ویدیو جور کدم، لیکن او از منی موبایل متاسفانه کم دیلیت شد. خود ما زیاد خون جگر کد دیگه، گفتم خو خیره. دیگه امروز کلیپ قنجقه شما شریک کدم که فاو زیاد تمامی بودک رفتی. باز این امروز کسته لوب ما باینجان وش کدین که ما جور کدم. دیگه اینالم کسته رئی مورم، متل پویا جان استم، پویا بایا باز مورم پس سودا. دیگه کم کم سودا ده کار بود. لاله خو گفته ما میرم، ایزنه خو ره دیگه گفتش، چرا که تمامی میگه تو بچه خسر خو لاله خو ره لاله میگی، مو خو گیج میشی، کدام شی لاله شی مسته، کدام شی بچه خسر شی مسته. این یک لاله دیگه اضافه، اضافه خو از گاه بودک، لیکن باز زیادتر اوقدر نبود ده منی ویدیوهایم. یار بخیر، انشالله از بعد کس زیادتر شاید وش کنین منی ویدیوهایم. دیگه گفتم برم کم تم سودا ده کار استه بیگرم. دیگه باز بلده خانم سودا ده کار بود، بلده خانه لاله مزیام که سودا بلده سپا ده کار استه. دیگه خیلی خوشحال استم امروز، واقعا خیلی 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 خوشحال استم. شکر نم خدا را، هزار بار شکر نم که خدا ای روز را، ای حس را مار بخشید، ما لایق شی دید و ما را از ای حس ما را بخشید دیگه. دیگه چیز بگیم یال که شما. صبا بخیر یک خبری خیلی خوش قنجقه شیم بگیم. ما هر چیز قنجقه شما شریک نم، دیقیم، کم دیقیم، غدر دیقیم، چیز حس نم، ناجوری خو، داکتر خو، تمام چیز، خوشی و دیقی خو، خدا دیقی را از بله تمام از ما دور کنه، خوشی های تمام از ما را زیاد کنه. همیشه قنجقه شما شریک کدم، چرا که شما اوزی فامیل از ما جور شدین. هر سبسکرایبرایم کسته، هر سبسکرایبرم کسته، سوری، خیر ببخشین، روزه. هر سبسکرایبرم کسته جای از خود خو ره دره ده دیلم. واقعا خیلی زیاد احترام شم درم. شما اوزی فامیلم استین. امزو دیگه ما خود خوش قسمت فکر نم که شما استین. واقعا ما قدر ارزش ندرم که شمو مار دیدین و نوازش ما شاید حق شی نداشته باشم. شمو مار دیدین همیشه قنجغه لفظای، قنجغه مسیجای، قنجغه وایس مسیج، قنجغه زنگ که می‌زنین در اینستاگرام. خیلی زیاد تشکر، خیلی زیاد. دیگه ما گفتم چرا امی ریزه کلیپ را ما قنجغه شما شریک کنم، امی خوشی قنجغه شما بگیم، چرا که باز خوارای خیلی زیاد در اینستاگرام مسیج نموگه سعدیه تو میال چیز کار نمو، یک شورت ویدیو کو در اینستاگرام انداز کو. دیگه او کسته خیلی سخت است، ولی دیز ما که ما ریزه ویدیو جور کنم بیدم ده استوری خو. دیگه صدقه دل شم شنم، صدقه فکر شم شنم که ما ده یاد شم استم، همیشه فکر نین از باره ازمه که ما چه کارنم. دیگه تشکر خیلی زیاد. انشالله که یک روز شما رو بینگرنم. دیگه امی آرزو درم که سبسکرایبر خو بینگرنم. دیگه خبر خیلی خوش، خیلی قدر خوش، خیلی قدر جای خوشی است، جای شکر است. اول ما از پروردگار خو هزار بار شکر نم که ما را لیاقت فامیلم را دیده، دیدن از فامیل ما را بخشنده. هر قدر که شکر کنم کم است. دیگه صبا بخیر خبر خوش می امی است که صبا بخیر خوار جان میه، خوار عزیز میه. خوار نفس میه. دیگه صبا روزها بود انتظار، سال، ماه، روز، اینان ده ساعت رسیده. دیگه هر کس فامیل شما چقدر خود درک منین که چقدر آدم هیجان مشه، آخری لحظه را لحظه شمار نیمنه که بای ما میگم ای خدا جان، امی شاو زود صبح شنه که ما بورم عزیز خو ره اوش کنم. دیگه خدا رو هزار بار شکر کنم که ما 2 روز پیش ما خیلی دیخ بودم، واقعا امی هفته پورا، دیروز نه، پریروز، پیش پریروز، دیروزم دیگه تا پاس روز زیاد دیخ بودم، پیش روزم بیخی گریه کدم. آغیم که از اونجا مادک، خوار جانم از اونجا مادک، ما ده اینجی، لیکن او جای را خالی کد، کویچه عزیز را خالی کد، فامیل شی تمام خدا نگاه کنه بلده شی. دیگه آبای جانم خدا لالی مزیار، بیکی مزیار، بابی مزیار نگاه کنه. دیگه هر اولاد جای از خود خو دره، بچه جای از خود خو دره، دختر جای از خود خو دره. دیگه آبیم خیلی تانا شده، ده قنجغه آبی خو گپ زدم، گریه نمی‌تونستم، لیکن آبیم زیاد دیخ شده، دیگه خیلی گریه کردم. مادر جانیم گفتم ای آبای جان، امروز چقدر دیق شده بلده آغیم، چرا که تمام یال از مادرای خو دوره، تمام جدا استه، هیچ کس یک جای نیه، یال زمان هم زور کم شده. دیگه ما ده ای چیز بودم، خوش بودم که آغیم میه، شکر سر خانه و زندگی خو میه، بیخی همسفر خو میه. دیگه از ای قدر گفته شی، دیروز پویا زنگ زده، گفته که چطوری نرگس، ساده وایگر، تو وایگر هستی. هیچ کنترل نمی‌تونستم بیخی دیگه، امیتر گریم کردم، گفتم پویا آبیم تانا شده، پویا آبیم تانا شده. امی چیز را فکر می‌کردم، ما گفتم مادر چیز رقم استه، مادر چقدر زحمتای می‌کشه بلی اولاد. وقتی که اولاد مادر را ضرورت داره که نلغه یک لحظه مادر از بیخ شی دور نموره، امو وقت خو، امو جوانی خو را، امو زندگی خو را تمام قربان اولاد منه. لیکن ما گفتم یالی آبیم ضرورت داره که ما باشم بیخ شی، اولادای شی باشد، ما باشم تسلا بدیم آبی خو. شکر نم لالی مزی استه، بیکی بابی مزی استه. بیشتر گفتم هر کس جای از خود خو ره دره. دیگه گفتم چیز رقم است که ما یال نیم بیخ آبی جان خو، آبیم چیز حس کده، آبیم چیز رقم شاو ره واز کده، روز ره رقم بیگاه کده، او فقط ده خدای آبیم، ده خود شی معلوم است، ده آبی جانیم. دیگه موز خبر نی که آبیم چیز رقم است. از اولاد دور شدو خیلی سخت است. با آغیم که چه بود، همیشه قنجغه آبیم بود، کمک مکد، بیگاه صبا نزدیک شی بود، میماد مرفتک. دیگه زو زود احوال می‌گرفت شی، تمام چیز شی در شی معلوم بودک. خو دیگه آدم که نزدیک بود، تمام چیزی مادر آدم ده آدم معلوم است. دیگه امزو آبیم خیلی تانا شده دیگه. ما خیلی قدر بخاطر ترس خورده دم که آبیم دور جان بله شی فشار نیه که تانا استه. دیگه شکر که لالی مزه استه، باز آبیم انشالله که صبر کنه، خوب شنه دیل شی. امو روز که خوار مه آمده زنگ زدم د آبی خو، گفتم آبی کجایی؟ گفت امینجم دم خانه یکی فرشته ام دم آقای شی، امینجا استم. باز از بعد مورم، یال خو روزه استه، گفت تندورا بنده، باز مورم نان گرفته مورم امام باره چادر مادر بستن، باز مورم خانه. گفتم خدا خو آبیم ده امام باره چقس گریه کنه. امیته هر لحظه آبیم ده یاد میمد. واقعا گفتم ای زندگی چه رقم استه، وقتی که مادر ضرورت داره ده اولاد، چی بچه چی دختر، نزدیک آبی خو نیه، آبی خو یک هاگ نمی‌تونه، یک بغل نمی‌تونه، یک تسلا داده نمی‌تونه. دیگه تلفنی ما زیاد آبی خو تسلا می‌دادم، گریه خودیم نمی‌کردم. گفتم آبیم پیر استه دیگه، آدم که پیر میشه دوباره نیلغه میشه. آبیم یال دوباره نیلغه جور شده. ده ریزه ریزه چیزا دل شی خوش میشه، ده ریزه ریزه چیزا دل شی دیق میشه. اوقس دل شی نمنده که طاقت دوری اولاد را یال داشته باشه. باز خدا سایه سر تمام مادرا را از بلی از مو کم نکنه، از آبی جان از مرم اموتر. دیگه اونه آقای جان مه آمد یال ده رایه بخیر. دیگه انشالله که تمامی آبیگو که از اولادهای خو دور استه، امو مادرای عزیز که ویدیوهای از مر توخ نه، بلده از ما دعا نین، نماز منین. خدا ما هیچ لیاقت امزی محبت شمو ره ندرم. از دور همیشه ده قلب مه جای درین، از دور دستای شمو مادرا را ماخ منم، از مادرای عزیز خو که همیشه که استه از اولادهای خو میگین مسیج کن بلده شی. دیگه یالم ببخشین که ما امو چیز که ده دلم بود قی شی گفتم بگم. دیگه یالم برم بخیر، دعا کن که بخیر صبا آقای جانم برسه. انتظار صبحنه ولاگ باشین که دیگه خیلی خوب شی ولاگ استه. انشالله همیشه شما هم خوش باشین. دیگه بخیر، ما برم سودا مدار گرفته برم خانه لالی خو. آلو ما ټماټر جور کدم، گفتم چر صبا گاه ایرپورت موری، مایی بس دیگه نموشه. آقای مزه خو روزه نداره دیگه، بس صبحانه جور کنی، صبحانه بخوره. دیگه از ما تمامی ما روزه داره دیگه. بخیر باشین شمو. بوری ما سودا گرفته موروم خانه آقای خو ره. اینالی شارت شارت ریزه ریزه نشو میدیم. یال فرش ده و غیتا ما بی فرش گرفته، لیکن گفتم ویدیوش دیلیت شده دیگه. اینالی بوری بخیر، ما سودا گرفته موروم، چرکی اونجا تاول بیدیم، ده یخچال بیلم شیر میر گرفتنیم، تخم مخم، نان مان، تمامیش را گرفته ببرم اونجا بیلم، باز نشو میدیم بلده شیم خانه آقای خو ره ریزه کلیپ. باز از بعد بخیر نشو داد خودی سیما احمدی بخیر ده زودیا قنج شیم ولاگای از اینجا را شریک منه. دعا کن آقای جانم بخیر بایه برسه، ده جانی جوری بیخی فامیل خو بیخی عزیزای خو برسه دیگه. خدا مسافرون بیخی از ما رو بخیر برسنه. بوری بخیر دیگه اینالی. سلام لاله جان، خوبی لاله جان؟ جور بخیره؟ یک جوز شم دیگه، یک دو دانه نه؟ نه لاله، چیز زحمت خدای شکر دی روزا. بوری بخیر. ما گفتم که ویدیو از پیشم دیلیت شده، ما اینا یک شارت می‌گیرم منی خانه آقای خو. مو از درگه گراج آمد، یک نه درگه برویش اینجا دیگه. شکر خانه خو بستر لاله مزه فرش کده، ده خوشی بیشه. ماشاءالله خیلی کلان استه خانه‌ش. باش ما ایوان کنم. خو لاله جان، چیز به خدا روز بیگاه موشه نموشه وقت امیم روز، خصوصا امیم روز شی. خیلی زود بیگاه شه، بخاطر مصروف یا لاله؟ تمام شیر میره آوردم. نان مان. نه، به خدا. بخیر، نه، خیلی در عجله شده. بخیر لاله، بخیر. نان گرم نبود لاله، امزی نان آوردی، از دیگه یخ بشه. نه لاله، ده کش بیلو. شیر میر بیل ده یخچال، صبا بخیر شیر چای کنی که آقای میزه بخیر میاد دیگه. خانی آقایم توخ کن دیگه، از بعد بخیر بس خوش مه اتاق تمام چیش نشون ده. لاله موترار دیگه درو موشه، ماشاءالله. پویا اینجی پیتزا آردر دیده بلده دوستو، یعنی ایویس پیتزا، خیلی خوب پیتزا میده. اگر نخوردین باین اینجی. دیگه ادرس خبر نیمی، کلاید میشه یا کرینبون نورت استه، صحیح خبر نیم. مقصد اون تلفن نمبر شه، اون د بله سر شی استه. خواستین باین، خیلی مزه‌دار پیزا میده. یک از دوستا استه دکان شه. انشالله کامیاب شنه د بزنس خو. خیلی مزه‌دار. نه ما پیزا خوشم نمایه، مقصد این پیزا امزی دکان را خیلی مزه‌دار خوب شه. خو دوستا، مو آمدی اینجی بلده پیتزا که پیتزا ببری بلده دوستو دیگه. حمید زنگ بیگم پیتزا ببری، نان افطار میشه، نزدیک افطاره دیگه. مو از خانه لاله آمدی دیگه، وشتی بردی سودا مودا ره اونجا تا کدوم دیگه. بخیر آقای جانم بایه دیگه، خانه ما نیشی، رفتی صاف کدی، بیخین مو قنج قابلی بیخی مزه لاله مزه بیخین مو بودی، کوچه وردی، تا کدی، صاف کدی، ایلان اکتا فرش کدی. انشالله که از تمام سامانای خانه خو د خوشی، د خاطر جمعی آقای استفاده کنه دیگه. بخیر، انتظار ویدیو بعدی باشین دیگه. در هر جای باشین خوش خوشحال باشین. یک ریزه کلیپ ما از پیتزا نشون میدیم. دوست داشتین باین از اینجا پیتزا بگیرین، خیلی مزه‌دار است واقعا. مزه‌دار پیتزا. جایشون خالی. ایشی چیکن والا یا ایش کسته ویجیتیبل والا دیگه.